شرقت مرارة وبكيت جمرا على فقد لأيام خوالي، لأيام بها الخيرات طرا بها آباؤنا حازوا المعالي. गुजरे हुए दिनों को याद करके कलेजा मुंह को आने लगता है और आंखों से खून के आंसू बहने लगते हैं। मैं उन दिनों को याद करता हूँ कि जिनमें बड़ी खैर थी, जिनमें हमारे आबाओ अजदाद बुलंदियों पर फाइज थे। ونالوا من ذرى العلياء شأوا فصاروا في التدين خير آلي، وكانوا كلما استسقوا لجدب سقاهم ربهم إثر ابتهالي. जब बुलंदियों की इंतहा को पहुंचने वाले दीनदार और बेहतरीन लोग मौजूद थे, जब वो लोग बारिश की दुआ करते थे तो परवरदिगार उनकी गुजारिश से जल्द ही बारिश नाजिल फरमा देता था। فأضحوا شامة من بعد تيه وعموا بالصفاء كل الفعال. كبير القوم لا يؤذي صغيرا وجل الناس للقرآن تالي. वो थे जो गुमराही के बाद भलाई की मिसाल बन गए, जिन्होंने अपने हर काम को खालिस और पाकीज़ा कर लिया, जिनका बड़ा छोटे को नहीं सताता था और जिनका मुआशरा कुरान की तिलावत करने वाला था। وأفقرهم تعففه شعار وأغنى القوم لا يشقى بمالي. وكانوا عن حمى ديني حماة وقد ضربوا لنا خير المثال. जिनके फकीर इज्जतदार थे और जिनके मालदार बदबख्त ना थे, जो अहकामे इलाही के सिपाही थे और सिपा सलारी में शानदार मिसाल थे। فصرنا بعدهم قوما وحوشا تناوش بعضنا بعضا لقالي. فأرقنا بمرقدنا ذنوب ونخشى أن نرد إلى سفالي. बस इस दुनिया से उन लोगों का जाना था कि हम वहशी जानवर बन गए और चंद छोटी छोटी बातों की वजह से एक दूसरे का गोश्त नोचने लगे। गुनाहों ने हमारी नींदें हराम कर दी और हम रुसवाई की तरफ लौटाए जाने से डरने लगे। ونلقى قحطنا في كل عام فما بال الملا فينا وبالي. فإن الله ذو أخذ وبيل شديد ربنا عند المحال. हर साल कहत पड़ने लगा, अजब है कि हम इतने बेफिक्र हैं। सुनो, अल्लाह की पकड़ बड़ी सख्त है और उसकी लाठी बे आवाज है। فآه ثم آه ثم آه لأزمان مضت مثل الخيال. ألا قوموا فندعو اليوم ربا رحيما محسنا برا بفالي. अफसोस, फिर अफसोस, फिर अफसोस उन दिनों पर जो एक ख्वाब की तरह गुजर गए। ऐ मेरी कौम, आइए पूरी उम्मीद के साथ रब रहीम को पुकारें, बड़े मोहसिन और कदरदान रब को। ونبدأ في الدعاء بالحمد إنا لنحمد بالغدو والآصال. إلهي إن في الأمطار شحا ونزرا لا يدانيه مقالي. हमदो सना से शुरू करते हैं। हम सुबह शाम अल्लाह की हमदो सना बयान करते हैं। ऐ मेरे इलाह, बारिशें इतनी कम हैं कि मेरे अल्फाज में नाकाबिले बयान हैं। وإن الأرض تشكو اليوم جدبا وتشكو غورد الماء الزلال. فأمست في رباع القوم قفرا وعظما بين أنياب السعالي. जमीन खुश्की और मीठे पानी की किल्लत की शिकायत कर रही है। जहाँ आबादियां और बागात थे, वहाँ आज खाली मैदान हैं। वहाँ अब जानवरों के मुंह में हड्डियां नजर आती हैं। وماتت من بهائمنا ألوف لأن السعر في الأعلاف غالي. وأقبلت الديار على بلاء لعام من صدى الأمطار خالي. हमारे हजारों जानवर मर गए हैं, उनकी खुराक बहुत महंगी हो गई है। इस साल के कहत की वजह से हमारे घरों को भी मुसीबत का सामना है कि जो बारिशों से बिल्कुल खाली है। إلهي ليس للأنعام عشب لترعى في حواشيه الجزال. ولا نبت يباس في ثراها ولا كلأ يرام على الجبال. ऐ मेरे मौला, अब तो मवेशियों के लिए घास भी नहीं बची। वो खुले मैदानों में चरने से भी रहे। खुली जमीन में भी कोई पौधा नहीं और पहाड़ों पर भी कोई सब्जा नहीं। فأمست بعد طاوية بطونا وباركة بلا شد العقال. وصار الطير لا يلوي نزولا فلا ماء يرام إلى بلالي.
اب جانوروں کے پیٹ بھی خالی ہیں اور گلے میں توق نہ ہو تو بھی وہ چلنے سے قاصر ہیں۔ اب تو پرندے بھی زمین پر نہیں اترتے کہ ہمارے ملک میں کہیں پانی ہی نہیں۔ أغثنا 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 يا إله الكون إنا عبيد نبتغي حسن النوال وإن بنا من اللأواء جهدا وإنك عالم عن كل حال۔ اے کائنات کے الہ بارشیں نازل فرما، ہم تیرے بندے اور غلام ہیں اور تیری خیر کے طالب ہیں۔ ہماری روزی بڑی ہی تنگ ہو چکی ہے اور تو ہمارے حال سے باخبر ہے۔ فلا تمنع بذنب القوم قطرا ولا تمنع عبادك من سجالي ألا رباه أرسلها رياحا ألا رباه أرسلها رياحا تقل بها من السحب الثقال۔ لوگوں کے گناہوں کی وجہ سے آسمان کی بارشیں نہ روکیے اور اپنے بندوں کو پانی سے محروم نہ کیجیے۔ اے اللہ میرے پروردگار، بھاری بادل اٹھانے والی ہوائیں بھیج دیجیے۔ وسقها رحمة في أرض قفر تباكت طول أيام عضال ألا غيثا مغيثا يا إلهي وسحا نافعا يا ذا الجلال۔ اپنی اس زمین پر رحمت کی برکھا نازل فرما کہ جو بڑے عرصے سے سخت زندگی کا رونا رو رہی ہے۔ اے اللہ، اے میرے الہ، اے ذوالجلال، رحمت کی بارش، نفع بخش بارش اور موسلا دھار بارش نازل فرما۔ هنيئا في ثناياه مريئا مغيثا أو مريعا في الكمال وأغدقه وأطبقه وجلل مواقع قطره بين التلال۔ خوش کرنے والی، آسانیاں کرنے والی، سختی دور کرنے والی اور کمال والی بارش نازل فرما جو قحط کے سارے علاقے پر چھا جائے۔ موسلا دھار، کثیر، چھا جانے والی بارش برسا کہ جو زمین کو پانی سے بھر دے۔ لتحيي بلدة ميتا تعالت بها أصوات من بالقحط بالي وتسقيه أناسيا كثيرا وأنعاما غدت دون احتمال۔ اس مردہ زمین کو زندگی عطا فرما کہ جس میں قحط کی وجہ سے شکایت کی آوازیں بلند ہونے لگی ہیں۔ لوگوں کو بھی پانی نصیب فرما اور جانوروں کو بھی پانی نصیب فرما کہ جو پیاس کی شدت مزید برداشت کرنے سے قاصر ہیں۔ فصب الماء في الآكام صبا وأنبت زرعنا فوق الرمال وأحيي الأرض بالخيرات دوما لتلزم قطرنا مثل الظلال۔ ہر جگہ پانی دستیاب فرما دے، ہماری سوکھی مٹی میں پودے اگا دے، ہماری زمین کو ہمیشہ رہنے والی بھلائیوں سے بھر دے اور بارش کو بھی سائے کی طرح ہمیشہ کے لیے جاری فرما دے۔ وتبلغ فرحة الإمطار دورا مزملة بأنات العيال فيشهد كل ملهوف غياثا بزخات كحبات اللآلي۔ تاکہ ان گھروں سے بھی خوشیوں کی آوازیں آنے لگیں کہ جہاں سے بچوں کے رونے کی آوازیں ہی نکلتی تھیں، اور ہر حاجت مند بارش کے ہیروں سے اپنی ضرورت پوری کر کے خوش ہو جائے۔ ألا إنا دعوناك اضطرارا ألا إنا دعوناك اضطرارا وأنت لدعوة المضطر والي وإنا قد رفعناها أكفا فلا تردد أكفا للسؤال۔ اے اللہ، ہم بڑی ہی ضرورت میں دعا کر رہے ہیں اور تو ضرورت مندوں کی دعا سننے والا ہے۔ ہم ہاتھ اٹھا کر دعا کر رہے ہیں تو اے اللہ، دعا کے لیے اٹھنے والے ہاتھوں کو خالی نہ لوٹا۔